سلام سلام كرة خطاتلتي كما يوعيلكم سلام لكم أنا سلام يا أملاك المسجن أمين يخطم حناتكم بعركسنا لما أنت لي بتعمل دس هالي يكون بتعمل صبق ورا يحزم متينكم صبق ورا كاب أباسانجونا أباسانجو ديو أباسانجو نا كاو ديوريتن زغور وب والبروتريا ካብ ዝሰማዕኹዎም ብጣዕሚ ፅቡቅ ወረታት እየ ሒዘልኩም መፅአ እኒኦ ስለዚ ኩልኩም ላይክ ገይርኩም እተው ቤተሰብ ለኹንኩም ለ ሳብስክራይብ ገይርኩም እተው ማለት እዩ እና እንኳዕ ደስ በለኩም ደስ በለና ፅቡቅ ሃዋህው እዩ እኒኦ ከም ዝፍለጥ ኣብ ሶሻል ሚድያ ከም ዝረእኹምዎ ናብ ከተማ መቐለ ኣትዮም እቶም ናይ ሰላም ኣስከበርቲ ዝኾኑ ናብ ከተማ ሽምግልና መፅኦም ውዕል ፕሮተርያ ከመይ ከም ዝኾነ يهجر مسح زخدني بتعم جن صبوي مالتي يوم كأنا وزيب كأنا كفتي طرنت ورد طرنت ريحة ناسي صبورا نسمع سلام لخنا خرامات كنخرمينا تسفان جبرنا كوراتي قاعدة سولكم بحصيرو تايو تنجر تاي سمعي كمنا من تولكم بقى تما جبر ملسي وني اسي بزعبا ناف سلام قصيو بزعبا ناي سلام نجر قد أرنتي من مهم زي እዩ ተሰሚዕኒ እና ከምኡ ኢሉ ፍጹም ይጎረዞም ኣሕዋተይ ኣብ ስደት ኮይንክን ላውዚ ትጭነቃ ለኣሕዋትክን ንቤተሰብክን ለኣና ለኣሕዋትክን ለዕርክትክን በቃ ኣብ ስደት ኮይንካ ስለ ብዙሕ ነገር ክትጭነቅ ዝዓድል ኣለና ፅቡቅ ክረምቲ ርሑስ ክረምቲ ክንከርም ተስፋ ኣለና እዩ ማለት እዩ እዘን ኣሕዋተይ መቸም ነፍሲ እግዚኣብሔር بتسفى هم تحضريو فاتيرنانا تمسجن وقعد سالنا متشم خنديل لو يوم سوخ خواني يلخا السلام لي مفتار خواني يلخا اقرقر طنت نكلا على خواني لو ملتل على لو يوم ين اجزافير عملاق نمن يلو ارق واريد له والبروتاريا بقى انا سلام شمقلنا قبر من سمنا من كايد يومنا قعد سالنا بطعمي تسفى قرزو زي للسب بيزوي بقى أباسانجو تمصيسي سلام حجور أيو أباسانجو تأتيو تشنجلو مس تسفر لنا أيو كأرأيو سلام كوني هزبي سلام كوني خنبر دمن قستله بعلم الوعلم ميشم أما فسم حديرو وعلى سلام ناي سلام من قديو مخرم بقى ينتن يسمع يوم مالتي زن حواتي حاتي رجين بقى عرقي وردو عرق كم زورد مو 100% تعباني أباسانجو بخامي تلخنسي بقى أباسانجو حونا أباسانجو صوري لخوانو قويتا ستة حاويس واسي ولا عاد مخازل رئيهم ويهم السن دحر حاويس كل نجار تحاويس واس بقى أنا يتصبق نجار ناي ما نمسى بقى عرقي وردو له أباسانجو تأتي واس عرق كوني يوم مدهني علم سلام يقبرنا طرنت يحدقوه ህዝቢ ተወዲኡ መንእሰይ ተወዲኡ መሬት ናልተመለሰስ ታእዩ ምናምን ልብል በዝሕ እዩ በዚሕ ንእት ሰብና ከም ፖለቲካ ይመስል እምቢ ኣነ ፖለቲካ ባይዙ ኣይፈቲ ብቻ ግን ተስፋ ኣለና እዩ ዕርቂ ወሪዱ ሰላም ወሪዱ እዩ ኣጀኹም ኣጀና ኩልና በብዘለናዮ ወይ ከዓ በብሃይማኖትና ጸሎት ብቻ ይለድልም በይ ጦርነት ሓምለ የለስ رجعتني أنا صبوا ينيورو وزن حواتي دسيل خن ماشي مع السوشيال ميديا يكون أتخنا ويريكم وتكون تسفاي جبر تناي أي والبورتريال متسأل مزينا جوه بتعمل بزعبات صبوا أورتات حيدرهم كمتسية سقطهم لللايك يتسوي لهم سبسكرايب طريقة لخن دمكاننا كدمكان متسيل لي بقى دمكان مالت ده قليل مثلا نيرو كان مالت طعم أو يحب يسرح خلي يسرح نكيت وسخ أنت اللي لك هذا سرحين حفكفنا الخا خلي يسرح توسخ بتراش يحسب يدم كان حسخ خلي يسرح وحجز تزيب الخا بين خمالت نتابع دي زي أكسرح كان ده جزء تقاريط كان ده جزء تطويله كان ده اسمه مزيو ينتن لنا يلسرح له كم زينات أجاجع حكين كافي فيديو مسرحين لدحر تيبلن كافيديو ملقاي مسخاتهم على عليه كومنت من بقى زي السوسية الدنيانا فيديو أكثر رحت له دمو بقى نسدتني تتحواتنا بيتسونا تسفك كله الله عليتي حواتي
እናስኻትም ለ መቸም ኣብ ሶሻል ሚድያ ዝተናገረ ኩሉ ሓቂ ይኮነ ኣብ ሶሻል ሚድያ ዝተፅሓፈ ኩሉ ሓቂ ይኮነና ናይ ሶሻል ሚድያ ላርኦኹም ኣይትጨነቁ ከምዚ ኣሎ ብዚ ውግእ ኣሎ ብዚ ከምዚ ሞይቶም ብዚ ከምዚ ኢሎም በቃ ሕማቅ ሕማቅ ንሓደኩምስ ፅቡቅ ፅቡቅ ተንርኢ እየ ልብል ብወገነይ ማለት እዩ ካብ ዓዲ ልለሰብ በቃ ኣብ ስደት ልለሰብ ጭንቀት ይገድድ ካብዚ ላ ደወለ ከምዚ እኒኦ ከምዚ ኮሎ እዩ ኣነ ከግርም ኢለኒ ኮነ ኢሎም ጦርነት ንክልዓል ደስ ዝብሎም ሰባት ጥዕና ኣለዎም ዶ ጥዕናኦም ንሽተ ክምርመሩ ነይሩ እንታይ ክረኽቡ እዮም ሰብ ወዲኦም ማርያምን ሰላም ይፅቡቅ ታሞ እዩ ሰብ ተሃሊቁ ሰብ ተወዲኡ ብጦርነት እንታይ እዩ ትርፉ ምንም ትርፊ የብሉ ካብ ጦርነት እንተርፈ ጥሜት እንተርፈ ሞት ምንም ትርፋም ዘይብሉ ይልርኢ እንታይ እዩ ትርፎም ግን ሱስ ዘለዎም እንትን ኣለዎ እንዴ ብጣዕሚ ልገርምና ያው ዘረባ ከይበዝሓልኩም በዓል እግዚኣብሔር ኣምላኽ ሰላም ምሕረትን ይወርደልና ኣብዚ ቃላት እዚ ተጋግኽዎት ሃልዩ ይቅርታ ሰላም ኢና ንምነ ሰሪሕና ንነብር በቃ ክንነብር ክንበልዕ ክንሰቲ ክንወልድ ክንነብር እዩ ልደሊ ሰብና ሰላምን ምሕረትን በዓል እግዚኣብሔር ኣምላኽ ይወርደልና ርሑስ ከራማት ይግበረና ደጊም ድሕሪ 10 መዓልቲ ሓዲሰ ነገለስ ዝናብ ምናምን እዩ ካብዚ ላውዚና እስኪ በዓሉ ሰናይ ዘበን ይግበረና ተኸራማት እዚስ ጦርነት ወዲ ጦርነት ለጥፍእ ለርሐቕ ይኩነልና ብእውነት ሰብ ተጨኒቑ እዚ ባንክ ተዓፅዩ በዚና ነበራቲና ማይ ብጣዕሚ ክፍሊት በዚሕዎ ተቐርሺ ስካብ ይምፃእ ተሰራሕ ዘየለ በቃ ክባያፆ የልዎ ብዙሕ ሰብ ይልጭነቕሎ ዋላ ሓደ ሓደ ይሞችየና ስለንሰርሕ ስለንብል ብና ባዕልና ብና እንትን ኢድ ዘይኮነስ በቃ ዋላ ሓደ ሓደ ይፅዓር ከፍቲ ኢሉ ይስኣን በ ክንደይ ልስኣንን እዩ ፍትኸዝሲ ክንደይ ልትሸገረ ክንደይ ልትጨነቐ እኒአና ምንም ካብ ዕግርግር ካብ ክባያፆ ካብ ጦርነትስ ምንም ዝርከብ የብሉ ተሰማሚዕኻ እወ እዚ ናይኻ እዚ ናይ እየተባሂልና ተንነብር እዩ ዝበለፀና እስኪ መድሃኒዓለም ባዕሉ ትልመፀለ ክራማት ይሕፅብ ኣቢሉ ስኢሉ ርሑስ ዝኾነ ማይ ይግበረና እየ ልብል ክብራተይ ልለ ነገራት ትግራይ ሓደ ሓደ ነገር ፅቡቅ ፅቡቅ ዝሰማዕኽዎ ነገራት ከምፃልኩም እያ ይቐኒየለይ ስሰነይ ንኣኹም ክብራት ኣሕዋተይ ባይ ባይ ካውላ ምስማዕኹም ምፃኹም ሊቀረብኩም ኣፍታ ዝሰርሐታ ቪድዮ ናይ ክብር ዞም ኣሕዋተይ ብጣዕሚ እየ ዝፈትወኩም ብጣዕሚ እየ ዘኽብረኩም ቻዋት